وش اتک کنیں شمارا چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ مروچی ما شمئے دیما یک آزمانکے پیش کنیں کہ آئی ءِ نام انت عکس و اے آزمانک گلزار گچکی ءَ نبشتہ کتہ۔ پنچ استالی ہوٹل ءِ سارتیں کوٹی ءِ دیوال ورنائیں عکسکار ءِ اڈ کتگیں عکساں چہ سمبہتگ اتنت۔ عکسانی چیرا نام و نہاد نبشتگ اتنت۔ ورنائیں عکسکار گوں وتی ربیدگی پوشاک ءَ مہماناں عکسانی باروا سرپد کنگا ات۔ چہ عکساں زانگ بوہگا ات کہ عکسکار مرچی ءَ چہ 30 سال ساری بوتگیں ویل و واقعاتانی چمدیستیں گواہ انت و گوست ءِ ندارگان ءَ گوں برش و رنگانی وسیلہ ءَ کینوس ءَ نکشینگ ءَ وتی مٹ وت انت کہ چاروکاں پہ جیڑگ ءَ لاچار کنت۔ دراہیں عکس دمگ ءَ بوتگیں دیمروی ءِ چست و ایراں پیش دارگا اتنت۔ اے عکس ہما زمانگ ءَ پیش دارگا انت کہ میتگ ءِ چاریں کنڈاں گند و گسڑ تالان اتنت۔ دگ پرشتگ و گٹر لائن بلبلکی جنگا اتنت۔ نہ لین ات، نئے کہ پہ تن ءِ پروشگا سوڑ، شادی کئور و میرانی گورم۔ زمین وتیگ ات گوں شہدیں زبان و بے دروریں ربیدگا۔ عکس میتگ ءِ سہب ءِ سرے ندارگ انت۔ تناب و پڑیواریں گرد پشکیں پیرزال کوپتہ و باکلیک بہا کنگا انت و وتی مزا گرگا انت۔ ہمے عکسا مردین ماں پشک و شلوارا شہر ءِ کوہنیں دمک ءِ تہا جوڑ کتگیں نیادیا زمینا ایریں ماہیگاں وتی تب و کونش ءِ مطابقا بہا گرگا انت و کچک و پشی ماہیگیاں روک روکا چارگا انت کہ باریں کدی گل و دمبے دور بدینت و آ بدرکنت۔ اے ہما پدمنتگیں و انوگیں دیمروی کتگیں میتگ ءِ عکس انت کہ گوں وتی بے شانیں بلے پرمڑائیں، ایمن و وشحالیں ہمک روچی زند رہبنداں وتی مٹ وت ات۔ مہمان کہ انگریزی و ہندی زبان ءَ گپ اش کو، گوں حب گوشدارگا اتاں۔ عکسکارا آہانا معلومدار کت، اے عکس مندرا دیمروی ءَ چہ کمو پیش ءِ زمانگیگاں۔ ماہیگ نوں صاف و سلہیں نیادیاں بہا بانت۔ میتگ ءِ کچک و پشی ہم بیگواہ بوتگاں۔ پشک و شلوار ءِ ربیت بدل بوتہ، جینز و جانا لچتگیں جامگ رواج گپتگاں۔ پڑیواریں گرد پشکیں پیرزال دمکانی تہا کوپتہ و باکلینک ءِ سودائیا گندگ نہ بنت۔ اے عکسا دریاوردانی میتگا ہمودا کہ آہانی یدار ننگر بوتگنت، سہب ءِ بیلیں ہر گاڑی و پک اپ تیابا اتکگیں یداراں چہ ماہیگ آرگ و مانریچگا انت۔ بکارانی دیما قطاریں لاریاں ماہیگ ءِ آرگ و برپا جنگ انت۔ نیمگے لانچاں ڈیزل و برپ سرگیجگ ءِ ندارگ انت، تہ نیمگے راشن ءِ بند و بوج ءِ۔ لیجر ءِ ٹینے 20 کلدار انت کہ کیچ ءِ ہامینا گونزلی ہم انچو ارزانا نہ رسیت۔ گمان بوہگا ات کہ عکسکار اے ندارگاں ہمے ساہتا دیم پہ دیم گندگا انت۔ اے عکسا بیگاہ ءِ بیل انت۔ چوری پدی زرا تیابا لیبا انت، لہتے دریاورد گوں تریں چرنیا لوگا واتر بوہگا انت و ہر یکیا ماہیگے گوں۔ تیاب ءِ لمبا بستگیں کاپر ءِ چیرا کماشانی گڈگی و تمبالو برجاہ انت و فرمائشی بیڑی ءِ دوت و تمباک ءِ وشیں بو ساچا شنگ بوہگا انت۔ کلپیا چٹانیں گونڈوا پلاسٹکیا ڈالڈا گون و دیم پہ لوگا رہادگ انت۔ زالی ءِ کشا آپ کتگیں چلیم ایر انت، سہت پہ سہت دراجیں سوٹ جنگا انت و پہ شاما گشاد گشادا ماہیگاں لاپ کنگا مشکول انت۔ ہر یک عکسے سرجمیں داستانے، میتگ ءِ قدیمی زندمانے۔ عکسکارا دو سے عکسانی رنگ و نقش یکپارگی گوشتنت و بدلا چہ مہماناں داد گپت۔ اے عکس وہد ءِ وارتگیں چپوسا سہرا کنگا انت۔ شہرا سہرپوست چو لدیگاں مان رپتگ انت، پہ قدیمی جہمننداں یک عجبیں مہلوکے ات۔ عکسکار دگہ عکسے پیش دارگا ات۔ آ ترس و لرز اتنت کہ ہر و کچک ورنت، کسانیں چکاں چون یلہ کننت۔ آئیا لنکک شنگتگیں رنگانی نیمگا شہارت و گوشت۔ سہرپوستاں ڈریجر ءِ پانچل زر ءِ دلبندا سک داتگ انت۔ چپی نیمگا چہ زرا ریک ءِ کشگ و راستی کشا زرا مان ریچگا انت و آئیارا ماں ہشکیا بدل کنگ ءِ جہدا انت۔ ڈمپرانی لین لگتگ، لہتیناں کوہی کپ گون و پیداک انت، لہتیناں ریک و لہتیا سریا و سمنٹ لڈتگ۔ ماڑیانی پیلپا و دیوال مک بوہگا انت، آسنی گیٹ و سمنٹ ءِ بلاہیں بلاک اڈ کنگ و ایر کنگ انت۔ مشین و بلڈوزر و ڈریجرانی گیر و گاراں جہان سرا زرتگ۔ درملکی پوریاگرانی کندگ و پرشتگ انت کہ شہرا جہلیں دکہے اڈ بوہگا انت کہ پراہاں بیپار و معاش ءِ نوکیں درے پچ کنت۔ عکس ءِ اے راستیں کنڈا دگ ءِ کش ءِ میتگ ءِ جہمنندیں میداں وتی سامان سرا انت و لڈگا انت۔ اشانا زمین ءِ بدلا زر دئیگ بوتہ و لڈینگ و چہ تیاب و زرا دور بلو دئیگ بوتگ انت۔ ملوریں کرچک اشانی پیشانیا ظاہر انت۔ اے عکسا مات ءَ پہل کنیت، زمین ءِ بئے و شر پیش دارگ بوہگا انت۔ گوکسر و سیاہ تابیں مہلوکے ءَ شہر انگراں کتگ، زرش گونیان اتنت۔ میتگ پہ میتگ گردتنت و زمینش زرت۔ ریک پاد، کنڈ و بیٹ و تیاب ہچ اش یل نہ کت۔ چمانی بند کنگ و بہا زورگ اولی رنداں گندگ بوتگ ات۔ زمین وتی جاگہا اتنت، بلے واہند ء بدل بوان اتنت۔ ہوٹل و پارک و کسینواں زمین ء رنگ و نقش مٹینتنت۔ ہر جاہ بورڈ مک بوتنت۔ جاگہانی نوکیں نام، گیٹ، پانگ پہ درچک و پلانی سببا میتگانی درگیجگ آسان نہ ات۔ ہاؤسنگ اسکیمانی جاراں مہلوک ء دلگوش وتی نیمگا گور کنائینتگ ات۔ دگ و چوک پہ مزنیں بل بورڈ، پینافلیکس و پوسٹراں گہتگ اتنت۔ ٹی وی ایڈاں جہان سرا زرتگ ات۔ 1.5 سالا 235 کارخانہ پچ بوگ کسانیں گپے نہ ات۔ جاہے کارجاہانی ماڑی اڈ بوگا اتنت، جاہے کارگس و نیادی ء بندگ ات۔ ماڑیانی جلوہ و براہ ء ریک و ڈن سر سہر ء بستار داتگ اتاں، بلے دیر نہ گوستگ ات کہ کماش دلگیر بوتنت۔ گوشتش، ما نزانتگ ات کہ تلہ گونگیں زمینانی بہا کنگ مارا چہ شہر ء واہندی ء زبہر کنت۔ عکسکارا کشا اوشتاتگیں مہمان عکس ء بابت ء سرپدی دات۔ اے ندارگ شہر ء یک انچیں کنڈے ئیگ انت کہ اودا نہ پہ ورگا صافیں آپ است، نہ کہریں نیمروچ ء لین ء آسراتی، نہ جان سلامتی ء بنجاہ، نئے کہ کار و کسب و نئے کہ شہمیں ورد و وراکے۔ آزمان ء ہر گورا ڈونڈوار بال انت و کارخانہانی سیاہ و بزیں دوتاں مج و تامور کتا۔ سلکاری و کشت و ہون انت۔ چرس، شیشہ، کرسٹل، ہیروئن، تریاک و باپور پہ ارزانی ء دست کپاں۔ ادے جہمنندانی زبان، دود و ربیدگ و پچ و پوشاک درہ بدل بوتگ انت۔ شہر ء شرف منداں گوں ایشاں نند و نیاد یل کتا و اگاں چریشاں کسے شہرا بئیت، عجبیں چمی ء چارگ بیت۔ بازینے اشانی سرا بزگ بی، بازینے کلاگ بندنت و ملنڈ کناں۔ سیاہ و سہریں رنگاں گوں اڈ کتگیں عکس کہ شہر ء سرا گوستگیں یک جاوری ء شونداری کنگا ات، سیل کنوکاں باز دوست بوتگ ات۔ اے عکس ء فریم ہمے میتگ ء قدیمی واہند دریا وردانی پرشتگیں یدارانی پشکپتگیں ٹکراں گوں جوڑ کنگ بوتگ کہ اے وت یک انٹیکے ء بستارا داری۔ نہ نوں اے تہر ء یدار گواہاں، نئے کہ نزی گورا اشانی ناہدا و جانشو گندگ باں۔ ضلع و سپت کارمرز کنوکیں لک پشک و نیپگ مانجتگیں جانشو و دریا ورد نوں پدمنتگیں مہلوکے زانگ بی و شہر ء کنڈیا مانبرگ بوتگ انت۔ اے شہر نوں یک دیمروی کتگیں بازراجی شہرے کہ دیمروی ء ہار و ہیروپا ایشی ء قدیمی زبان، ربیدگ و بنکی جہمنند بدل کتگ انت۔ عکس شہر ء کوہن و قدیمیں جہمنند عکسکار ء پت و پیرکانی بابت ء اتنت۔ آہانی سرا گپ جنگ پر آئی ء سک آسان ات، پمشکا یکیں گین ء درست ء گیشینگا ات۔ آئی ء سجہیں عکس شریں نہراں بہا بوتگ اتنت۔ ہال ہورک بوان ات۔ مہمان یک یک ء درآہان اتنت۔ گوں دوچی ئیں پشک و پراہیں شلوار ء مزن پاگیں گیٹ کیپر سک گل ات۔ آ گوں منتواریں چم و بچکندے دیمیا گیٹ ء پچ و بند کنگا ات کہ آئی ء بچ ء عکسانی نمائش کامیات بوتگ ات۔ اے آزمانک چہ واجہ گلزار گچکی ء کتاب کودکیں پرشتگ ء مرگ ء زورگ بوتگ۔ بلوچی plate form YouTube channel.